في البيست فيس مانيش باش نكون وحدي، باش تكون حاضره معايا الاعلاميه انصاف خير الدين اللي باش تعمل لنا كوفرتور للمهرجانات الكل. عسلامة انصاف. مرحبا صابرين، اهلا وسهلا. والبدايه باش تكون مع سهريه جميل دبوس في مهرجان قرطاج الدولي الدوره ال 54. نتفرجوا في الفيديو. À chaque fois, jusqu'à la fin du spectacle, que Jamel dit le mot Maroc, vous vous levez et vous criez oh, vous tapant sur les pectoraux. Et ça augmentera à chaque fois. Et à chaque fois, vous criez encore plus fort. Au compte de 3, vous ouvrez les yeux, c'est complètement réel pour vous. 1, 2, 3, on ouvre les yeux, on se sent super bien. Voilà, c'est tout pour moi pour ce soir. Il arrive. Vidal arrive dans 2 minutes. ما تقوليش انت ابراهيم نتاع الجماليات. شفتي ني لو برينون ني لو فايتون. قولي له خويا وفكوك نتاع الاخبار صافا. لي 14 ما كان لي 14. Quand je suis arrivé en France, mesdames et messieurs, que j'étais scolarisé là-bas, tout était différent. En France, quand tu n'as pas fait ton exercice, tu donnes ton carnet de correspondance. Là où j'ai été scolarisé en Tunisie avant d'aller en France, quand tu n'as pas fait ton exercice, tu donnes tes mains. Le prof te tape sur les mains. Et je me rappelle, chaque début d'année, chaque prof arrivait avec le bâton avec lequel il a dit « T'as fait cette année-là ». Je suis à Carthage, je viens de faire la première partie de Jamel Debbouze. Il y avait quelques personnes, pas beaucoup de monde. Mais le public, mesdames et messieurs, était en folie. Je vous invite à voir Carthage. J'ai remarqué les gens du premier rang, c'est les gens les plus bizarres. Voilà, c'est vrai. Alors que les gens du dernier rang... C'est dommage que vous êtes pauvres. Voilà, on serait des amis. Sinon, on serait des amis depuis longtemps. C'est pour ça, parfois sans aucune raison valable, hop, je vais vous attaquer, les gens du premier rang, je vais vous attaquer. Ouais, regarde-moi comme ça, toi, surtout toi. Il m'a regardé comme ça, j'ai ah, pas comme moi, tu vois. Je commence par toi. On voit que le dinar, il a baissé. Ah, dommage, dommage. Il paraît que pour 1 euro, t'as 100 kilos de dinar. On m'a dit ça, c'est vrai ou pas? 1 euro t'égale 100 kilos. Ta gueule, fallait dire ça avant. Abou Ergoud. Abou Ergoud. C'est bien. Et comment ça s'écrit? Abou. C'est facile. Qui c'est qui trouve les noms? Ils veulent qu'on s'y touffe ou quoi? Bouargoub, on dirait... Pour le dire bien, faut qu'on t'étrangle. Bouargoub. Je suis arrivé en disant, il est où, Ben Ali? Les mecs m'ont dit, on peut pas le rater, il est sur l'autoroute. Il a une photo de 16 mètres sur 100 mètres. J'étais là pendant la campagne des élections. Eh, franchement, sa campagne, quand même, moi je trouve quand même c'était un avant-gardiste. Il a fait un truc que personne n'a fait avant lui. Moi je le regrette que pour ça. La campagne, elle était incroyable. Vous vous rappelez de sa campagne? Moi je suis arrivé en voiture, ça m'a frappé. Il y avait 3 photos. Des trois candidats. Tu vois? Il y avait Ben Ali qui était là en blanc. Tu te rappelles, en blanc? Avec une cravate Burberry. Personne lui a dit, c'est pas la mode. regarde,
Farak Maché. Retourne à ta place, retourne. Retourne. Reste à ta place là. Wallah, met Zboul. Wallah, met Zboul. Wallah, Zboul là. 93 ans. Le mec, il a pris sa retraite en 1990. Il est mort en 1998. Il est ministre en 2000. Comment il a fait? Et il va se représenter bientôt, Inch'Allah. Mais sous un autre prénom, Hafid. Si je suis président de la Tunisie, tu sais ce que je fais? J'amène le premier jour, j'amène toute la Tunisie à Las Vegas. À Las Vegas. Oh là là, on va tous à Las Vegas. طبعا عنده برشا ما جاش لتونس اما كي رجع بحاجه خفيفه على الاخر صافا اللي عندنا في تونس خير منه برشا. فيليسيتاسيون نضال السعدي اللي تي اكسيلون الحقيقه وسيتي انا نعرفه اما برشا ناس تفاجئوا به وتعرفوا عليه اليوم اكثر. مصاب كان يقعد ديما يجي لتونس وديما يعرف روحه يعرف العباد بروحه. جمال دبوس كالعاده ضحكنا برشا وعمل سبيكتاكل تحفون ياسر. فرهدنا على روحنا شويه كتوانسه انا بزوان دو سا. يعطي الصحه جمال دبوس وان شاء الله ديما يجينا كل مره. J'avais vu déjà les spectacles précédents Jamel, mais là évidemment le voir, moi quand je le vois en France c'est pas pareil, et là le voir en Tunisie c'est formidable parce qu'il nous parle, il vous parle différemment, ou en tout cas ça répond différemment à un public uniquement installé en France, et donc dans ce lieu magique en plus de Carthage, et donc non, je suis super fier de lui parce qu'il incarne tout ce qu'on peut aimer, et d'une manière ou d'une autre, c'est l'équipe de France, voilà, aussi, de foot. Et moi, j'adore le Maroc, j'adore mon pays, et j'adore la Tunisie. Donc, j'étais vraiment aux anges. Public complet, معناتها جمال دبوز. أنا الحمد لله حصل لي شرف قبل il y a 2 ans مع جمال، سنة كيف دونك حصل لي شرف مرة أخرى باش نطلع قبل جمال. تشالنج كبير معناتها، اي ميرسي بهاش اللي عطات الفرصة دو يجي نون سولمون يجوا يتفرجوا في ان بون سبيكتاكل اي يربحوا معناتها دي كادو. اي ميرسي بهاش لي انا معناتها اللي سمحت لي اني نطلع سور سين جو بارتاج معناتها اون اكسبيريونس اللي ماهيش ايفيدونت وماهيش تنجم تصير اي واحد معناتها ان جون هيموريست مازال كي بدا. دونك فوالا مهدي محجوب et je suis très content. Franchement, c'était super. Carthage, c'est particulier. Et il y a d'abord un endroit fabuleux. Et puis un public extraordinaire. Moi, alhamdoulilah, j'ai passé un moment incroyable. J'espère que les Carthaginois aussi, les Carthaginoises. Utiliser des gens, et à chaque fois que tu dis Maroc, il y a des gens qui vont faire Tarzan, quoi. أنا تو كنت مع جمال دبوس، طلعت في السين وكانت أحلى سهرية متاعي، والله أحلى سهرية. Excuse-moi, avant de t'agresser, ton père il est ministre? Attends, je m'assure de qui est le fils. Tu es le fils de qui, toi? Je sais rien. Tes parents ils n'ont pas un pouvoir quelconque, je peux te taper. Donc si je comprends bien, il y a un illusionniste qui est venu, et à chaque fois que je dis le mot Maroc, merde, la moitié du spectacle je dis Maroc. C'est incroyable ça, frère. C'est vrai ce qu'il dit? Oui. كيفاش لقيت سهرية جمال دبوس في كنتاج؟ شفتها سهرية مفلفلة مزيانة برشا كريتيك، وفريمون يعطيهم الصحة برافو. معناتها المهاجرين اللي يعيشوا لبرا لي زاكتور ولا غيره، معناها وكيفاش يكريتيك المجتمع التونسي او المغرب او الجزائر، وكيفاش عيشتهم غادي حاجة مزيانة برشا. نقدوا لي بوليتيك نتاعنا، نقدوا اللباس نتاع الدينار التونسي وغيره، وهذه بحق حاجات توجع بصراحة. هكا ولا؟ انا نحب نزيد على كلامك، نحب نقول برافو النداء
السعدي اللي طلع سور سين مع جمال دبوس. نحب نقول له تشيتي على اوتور كيما جمال، الناس الكل فرحت بيه. برافو شابو با كامله كي كان جينيراسيون يضم محليها مقاد المالح نضال السعدي وغيرهم محليها فريمون يزينوا ساريه كرتاج على الاخر. ميرسي. تو منين باش نمشيو؟ توا لي منوت من كرتاج نمشيو لبنزرت مع الجيرينو. C'est l'Algérino, on fait une grosse dédicace et un big up à Showbiz On. On est ensemble et merci. L'exclusivité, c'est qu'on sera Carthage et que ça va être un show extraordinaire. Dans une semaine, je vous balance encore un autre clip parce que là, j'en ai balancé. Ah ouais? J'ai balancé international. Va béni, international, Ola. Et là, on fait le clip avec Soul King qui arrive très bientôt. D'accord. Voilà. Super. Et c'est tout pour les exclusivités, c'est tout pour l'instant. J'ai pas une autre exclusivité par rapport à la Tunisie. Non. Préparez-moi de la mlokhia quand je reviens. Hein? Ok. Mlokhia. Préparez-moi de la bonne mlokhia. الجيرينو اللي كان حاضر في بنزرت عنده سهرية أخرى في كرتاج، سنة حاضر بقوة للجيرينو. وي حاضر محلاه استناقتي الطيارة برشا وبيك يكون حاضر معناتها في لي فيستيفال هذوما تعرف اللي برشا الجزائرية يجيو يصيفوا في تونس دونك بيك في لو مارياج اونتر كولتور اي توريزم حاجة باهية برشا. سورتو هو يحبوه وسنة ضارب وعامل دي نومبر دو فيو انورم. وي ما شاء الله عليهم تعرف اللي عايشين جينيراسيون سورتو لي الجيريان معناها على الاخر. ان شاء الله التوانسه نوليو كيفهم ان شاء الله ليه حتى احنا عندنا باش نمشيو من سهريه الجيرينو وين من بنزرت نمشيو لسوسه افتتاح مهرجان سوسه الدولي. المهرجان هذا شيخ المهرجانات في الدوره 60 طبعا وباش تفرجوا فيه مع صوفيا سيدا. تفرجوا في تي اف.
نتهبل صوفيا وديما هي نتعجبوا بها وباهيه، وان شاء الله ديما ترجع لنا، وان شاء الله ديما تفرحنا في سوسه وبنت بلادنا ونفرحوا بها، وحتى ما عجبتناش تعجبنا ديما وصوتها ديما يقعدوا، وان شاء الله يا ربي ديما نرجعوا وديما فرحانين وتونس فرحانه. عجبتنا الحفلة ويعطيها الصحة، وبنتنا هذيك راهي من قديم زمان نحبوها صوفيا صادق، نعشقها أنا واحدة من الناس، وعجبتنا برشا، والحفلة تعدت هايلة هايلة أحسن ما يرام. اللي لاحظت في سهرية كاملة اللي ما فهمتش عليه صوفيا صادق، شادها هاي ديجا قدامي ليماج، شاد الميكرو دورون توت لا سواري، ما فهمتش علاش كبرت ما نتصورش مازال هو ما يسالش حتى كان كبروا شويه، اما لو بروبليم سي لو روتور نتاعهم راه ماهوش يسهل، تعرف شنو اما هكا سهرية كاملة معناها نحكيو عليها بعد نحكيو على امينه، بالحق لو روتور راه ماهوش حاجه سهله، ماهوش سهل، اما ما تشدش انت سهرية كاملة شاده الميكرو واقفه هكايا ما كرهش لا، وفما حاجه زاده ديجا شعرها كان على جنب، دونك الجمهور اللي كان منا ما كانش يشوف في وجه صوفيا صادق، اغزر ديجا اللي باش تتكلم صحيح. من سوسه باش نمشيو لجمرت سول كينغ و اي ال اي سهريه تعرفونا. توقفني انتي لا نعطيك بلاستي، صبح النافي وندعي ربي باش يبعد ناسي، فلوسي في راسي وقتي في يدي وجهتي في كلاستي، وشي في خلاصي حقي في جيبي والغيرز مكارسي، خلي في تراس لا توقفني انتي لا نعطيك بلاستي، صبح like I used to, leader of the new school, they want me to lose, okay. Losers who يتموستوا كل حدو كموستوا محسن like I used to say. تحبونا شوستو صرفتوا علينا فلوسكم مشي مفوت من موسكو شايف يا ديما تو تبوستو فما ربي يستر وكلامي في ريوسكم. الكونسير نتاع سول كينغ و إلي في اكوا فيفا كامر كان ناجح من جميع المقاييس. إلي اللي عمل جو مع جمهوره باغنياته المعروفه كيما I'm 26 وأوزي. سول كينغ زادا اللي تعرف بغنية غيريا. سول كينغ زادا اللي تعرف بغنية غيريا اللي كان حاضر بقوة وطالب من جمهوره غنى الأغنية برشا مرات وتفاعلوا معها الناس بالكتير. سول كينغ غنى ديو جديد بتاعهم على الجيريين وبعث له سبيسيال ديديكاس من فوق السن.
محفلها سير. محلاه وسربيتي يا زينه يا زينه سربيتي يا زينه سربه برشا تي برشا تي. اما بون لي نعشقوا على الاخر يعجبني برشا فريمون غنيته محلاهم وشد فريمون ليني مزيانه برشا وفريمون ان شاء الله ميلونج محلاه. هو ان مارياج بين معناتها رابور تونسي ورابور الجيريان معناها ياسر مزيان. مي خساره غنيو بلاي باك برشا لاموا عليهم برشا لاموا عليهم. بون كيما قلت انت زعما موسيقى معينه وحاجات وبرشا تي. فوالا من الي سول كينغ باش نرجعوا لكرتاج ونتفرجوا في سبيكتاكل نتاع ابو وياسمين. نتفرجوا في الفيديو. نهار الثلاث كانت سهرية بإمضاء فني مصري على المسرح الأثري بقرطاج، جمعت بين الفنانين المصريين ياسمين علي وأبو. الحفلة من الأول كانت من نصيب ياسمين علي اللي لقات تفاعل كبير من الجمهور بالأغاني القديمة نتاع محمد عبد الوهاب وماجد الرومي. اللي لقات تفاعل كبير من الجمهور بالأغاني المتنوعة، بالأغاني القديمة المتنوعة كيما أغاني عبد الوهاب وماجد الرومي وغيرهم الفنانين. ما شاء الله ما شاء الله. ياسمين علي مازالت ماهيش نتاع كرتاج، هي الأغنية اللي تشهرت بها بالربطة اللي جات على واقفة على المسرح نسيتها ما غنيتهاش. بنت الأوبرا المصرية بعد تميزها في الألوان الطربية المختلفة اختارت أنها تغني تونسي وفاجأت جمهورها أغنية لموني اللي غيروا مني للهادي جويني وبرشا يا مدلل لصابر الرجال. الحاضرين بأعداد محتشمة بالرغم أنهم تفاعلوا مع ياسمين علي وعبروا على نشوتهم وإعجابهم خامة صوتها، إلا أنهم غادروا مستائين نظرا لأنه الفنانة ما غنتش الأغنية اللي عرفها بها الجمهور واللي أغلبهم جاو على خاطرها، واللي هي نقابل ناس نفارق ناس. مش خايب، أنا ما عنديش برنامج تغني في حاجات كلهم حتى نتاع صابر باع انا سمعتها غنيت فهمت نتاع فيروز ما قدتهاش مليح. هذه انا نقول مش تكرتهاش، ممكن ما انا نقول ما تعبيش حتى ابن رشيق. الساعة الثانية من الحفلة شفنا فيها أبو اللي حاول يتدارك غلطة ياسمين وبدأ حفلته بغنية 3 دقائق اللي لقات تجاوب كبير من الجمهور، اللي كان في الاخر كعبتين وكعبه وكمل سهريته امام مدار شبه فارغه وغادر اغلبيه المتفرجين اراء قسمت بين الرضا والخيبه. علي بصراحه صوت حلو، عندها طاقه صوتيه باهيه، اما يلزمها ريبرتوار باش نجم تقف على مسرح كرتاج. ياسمين عندها صوت حلو، اما غنيت اغاني اللي احنا قاعدين نسمع في كاسيت ولا نسمع في سي دي، رغم انه صوتها حلو لكن مش بتاع كرتاج. تمنيت نشوف انا انتاجها. شيخت على ياسمين علي وصوتها ياسر حلو، سوف كو ما غنيتلناش غنيتنا اللي احنا جينا على خاطرها، اوني ان بو ديسو. اما هذايا ابو ابار 3 دقائق فريمون رابع دقه ما يستاهلهاش وما يستحقهاش. شيخنا على الغنايه وضحكنا وعملنا جو، اما بعد ما عنده حتى شيء نتاع فيستيفال دو كارتاج وماست الحقيقه ماست. على غنايه 300 مليون 3 دقائق باش يجيبوه ما تجيش، واكثريتهم غنايه عربته ويغني فيهم غنايه تونس. لا تقول لي لون ولا نوع ولا دين ولا عنده ايه ولا. ويبقى السؤال المطروح، الفنانين هذو اللي من الدرجه الخامسه في بلدانهم شكون باش يتكبد خساره الفشل نتاع الحفلات نتاعهم الخاصه وانهم يتقاضوا اجورهم بالعمله الصعبه؟ تبارك الله عليه اطربنا بالحق، سيتي مانيفيك، وانا كان يعاود يجي نعاود نمشي له اما وحده. الاقتصاد التونسي ما يسمحش باش نجيبوا فنانين ديزيترونجي باش يخرجوا لنا الدوفيز نتاعنا من تونس، احنا ماذا بينا نحبوا توا نشوفوا فنانين توانسه. انا نقول حرام الفلوس اللي تصرفت على السهره نتاع الليله.
فاشله شو نقول لك سهريه فاشله الا غالب معناها فريمون الشوا كان غالب برشا من المفروض معناها يتبرمج في مهرجان اصغر من هكا معناها بنزرت حمامات او غيره لكن مهرجان قرطاج مازال كبير عليهم الحقيقه معناها مازال بكري وطها